کرو۔ دعا کرو، دعا کرو، دعا کرو۔ دعا کرو، دعا کرو، دعا کرو۔ دعا کرو کہ ظہور امام ہو جائے۔ یہ رو و سوز کا قصہ تمام ہو جائے۔ دعا کرو، دعا کرو، دعا کرو۔ علی کی تیغ کے جوہر کھلیں زمانے پر، تمام دنیا ہو ایک تیغ کے نشانے پر، ہو ساری خلق خدا موت کے دہانے پر۔ ہو ساری خلق خدا موت کے دہانے پر۔ جو غیب میں ہے وہ ظاہر امام ہو جائے۔ یہ رو و سوز کا قصہ تمام ہو جائے۔ دعا کرو، دعا کرو، دعا کرو۔ دعا کرو کہ ظہور امام ہو جائے، یہ رو و سوز کا قصہ تمام ہو جائے۔ سناں کی نوک پہ اٹھے گا قلعۂ خیبر، کفن ہوا کا ملے گا نہ خاک کا بستر، اجل چباتی پھرے لاشیں مرحب و التر۔ اجل چباتی پھرے لاشیں مرحب و التر۔ زندہ باد یا حسین، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد یا حسین، زندہ باد، زندہ باد، زندہ وقار پیش کرواوݨ، مجلس سماعت فرماؤ۔ توجہ ہے، بات شروع کر دینا۔ سورہ صاد دی ایک مشہور زمانہ آیت پیش نظر میرے۔ ذات واجب نے، خدائے مطلق نے، معبود لم یزل نے اوں وقت دی منظر نگاری کیتی، جݙاں ابلیس سجدہ آدم دا انکار کیتا تے اللہ آکھیا، نکل محفل ملکوت وچوں۔ بجائے نادم ہووݨ دے، شیطان آکھیا، میں اولاد آدم کوں گمراہ کریساں۔ گھبرا تاں نہیں نا؟ اللہ دے جواب وچ میاں صاحب جی کجھ آکھے، او سورہ صاد دی آیت وچ ہے۔ اللہ نے، توں اپݨا کم کر تے میرا ہی وعدہ سݨ۔ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنْكَ وَمِمَّنْ تَبِعَكَ مِنْهُمْ أَجْمَعِينَ۔ اللہ نے، میں جہنم کوں بھر چھوڑیساں تیݙے نال تے اولاد آدم وچوں جئیں تیݙی پیروی کیتی انہاں نال۔ جو انصاف علی، سرائیکی سمجھ آ رہی ہے؟ آ رہی ہے؟ حیدرآباد جو ہے بڑا اچھا سنا۔ تائیں کر پچھے جو ہمیں کم تو اردو ہی سݨدے ہیں۔ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ، میں جہنم بھر ݙیساں۔ ہݨ قابل غور ڳالھ اے ہے، پہلے اللہ آکھے مِنْكَ، تیݙے نال بھر ݙیساں، تے وت آہدے مِمَّنْ تَبِعَكَ مِنْهُمْ، تے انہاں وچوں جئیں تیݙی اتباع کیتی، جئیں تیݙی پیروی کیتی، یعنی شیطان دی پیروی کرݨ والے کوں اللہ ہک فریق سمجھے تے کلھے ابلیس کوں ہک فریق۔ میاں، فلسفہ اے قرآن دا کہ تابع، یعنی اتباع کرݨ والا، پیروی کرݨ والے جتنے ہوون، او کوں دعا کرو، حسین جیڑھا میں ݙسے ودا چہرہ ݙکھاوݨ تہاکوں۔ تے علی ہے کائنات دا مقبول۔ من كنت مولاه فعلي هذا مولاه۔ رسول فرمائے، جیندا جیندا میں مولا، اوندا اوندا علی مولا۔ تے اللہ دے سوا رسول ہر شے دا مولا ہے۔ ہݨ منݨا پوسی تیری بس جو علی اللہ دے محبت کوں چھوڑ کے ہر کہیں دا مولا ہے، بھاویں آدم ہے، بھاویں عیسیٰ، بھاویں جبریل ہے، بھاویں سلاسل ساری، بھاویں لاہوتی، بھاویں ملکوتی، بھاویں جبروتی، جیڑھی جیڑھی شے دا اللہ رب ہے، علی اوں شے دا متبوع ہے۔ مت منݨا پوسی کائنات دیاں حقیقتاں ہک پاسے تے کلھا علی ہک۔ پچھلے محلے والے فکر نہ ہووا۔ جئیں تیری اتباع کیتی۔ اور میرے خیال ݙوجھی ڳالھ سوچݨ والی ہے۔ اللہ پیا آہدے، ممن تبعك منهم، جئیں تیری پیروی کیتی، اتباع کیتی۔ شیطان کیتی کیا کھڑا ہو گیا؟ نماز توں انکار کیتے سی۔ پورے سنگت والے پوچھے، کیا کہ میں نماز نہیں پڑھدا، روزے دا انکاری ہے، حج دا منکر ہے، عمل دا انکاری ہے۔ نہ، اللہ دے نائب دی تعظیم دا منکر ہے۔ اللہ دے خلیفے عظمت دا منکر ہے، اوندے سجدے دا منکر ہے، اوکوں عبادت وچ شامل کرݨ دا منکر ہے۔ سجدہ تیری عبادت ہے، میں سجدے وچ کیوں شامل کیوں کراں؟ یعنی شیطان اللہ دے نائب کوں عبادت وچ ٻاہر کڈھے۔ اللہ نے جئیں تیری پیروی کیتی، یعنی جئیں میری کہیں حجت کوں عبادت توں وکھرا کیتا، جئیں میری حجت دی تعظیم دا انکار کیتا، انہیں تے تیرے نال جہنم بھر ݙیساں۔ جیڑھا بندہ، میاں مولا صاحب، نماز دا منکر ہے، او تاں اوویں کافر ہے، لیکن اگر نسی پڑھی، اوکوں شیطان نہیں بھٹکایا۔ پتہ نہیں کہ گل میرا کیویں دل بݨ ڳئے۔ جیڑھی 50,000 دے وچ میری ڳالھ کرݨ والی ہے، انہاں نوں تھوڑی تھوڑی پسند ہے۔ جیڑھا بندہ نماز نہیں پیا پڑھدا، غضنفر چیلنج کردا پئے، کائنات دے عالم کٹھے کرو، مناظرہ رکھو، بحث کراؤ۔ میں پہاڑ جیݙے دلیلاں نال ثابت کریساں جو جئیں نماز نہیں پڑھی، اوکوں شیطان نہیں بھٹکایا، اوندی اپݨی سستی ہے۔ جئیں روزہ نہیں رکھیا، اوندی اپݨی نحوست ہے۔ جیڑھا حج تے نہیں ڳیا، اوندے من دی سوچ ہے۔ شیطان اوکوں بھٹکائے جیڑھا نماز ہی پڑھدا ٻیٹھے، او سوچیندا ٻیٹھے جے علی دا ناں چایا تاں باطل نہ۔ سبحان، دلیل ہے، واہ۔ اے پتہ نہیں کیوں میں نال آ گئی، میں ڳالھ سامݨے بابا، ہݨ کرے نہ ضرور آ، کیونکہ آئی نظر سر کرو دی۔ الحمد الناس دا قرآن پڑھ۔ ارے، تہاݙے ایں آسمان دے سوا تاں ٻیا کوئی نہ ݙسیسی۔ ہݨ کوئی میں سݨ کے بندہ ݙسے، کوئی ضروری۔ پورے قرآن وچ 103 مقام تے جہنم دا ذکر ہے۔ 26 دفعہ لفظ جحیم دا تے 77 دفعہ لفظ جہنم دا۔ 77 تے 26، 103۔ ٹھیک ہے وہ؟ سوچݨا نہیں۔ جیڑھی ڳالھ سمجھدار ہے وہ حق ہے۔ میں تہاݙے اپݨے جوان، تہاݙا پچھ سڳدے ہو۔ میں اے نہ آکھساں جو تساں اپݨی تقریر دا وقت کیوں تروڑے، جو میں رٹا رٹایا نہیں ہوندا۔ بے شک جتھاں سݨ لڳے اٹھی کھڑو یا ٻیٹھے رہو، ٻول پوو، اے ڳالھ سمجھ ڳئے نہیں تشریح دا۔ 103 دفعہ دوزخ دا ذکر۔ 77 دفعہ لفظ جہنم، مولوی صاحب، تے 26 دفعہ لفظ جحیم، 103۔ تے 148 دفعہ قرآن وچ جنت دا ذکر ہے۔ اڄ سمجھ آئی تاں بڑے در کھول ویسن۔ ہاں، تے جیڑھے سمجھ سڳدے ہو، صاحبان کرام سمجھ ڳئے۔ 103 دفعہ جہنم دا ذکر ہے تے 148 دفعہ جنت دا ذکر۔ کتنے عدداں دا فرق ہے؟ اللہ تعالیٰ مشکل آسان کرے۔ 45 دفعہ، 103 دفعہ جہنم تے 148 دفعہ جنت، 45 عدد فرق ہے۔ ہݨ ٻول، جیندے کول نہ 45 عدداں دا فرق ہوسی، او جنتی ہے۔ جیڑھا 103 والے چکر وچ ہے، او جہنمی ہے۔ تے آ میں تیرے مشکل آسان کرݨ دا ڳالھ آندا ودا۔ 45 عدد آدم دے۔ ہک الف دا، چار دال دے، کتنے تھی ڳئے؟ تے 40 میم دے۔ ہک، چار، 40، ہک، چار، 40۔ آدم دے ناں اچ آدم دی تخلیق دا عکس ہے۔ کوئی ہک حکم ݙیوݨ والا جو آدم بݨے۔ کوئی چار رل کے آدم بݨاوݨ والے۔ 40 ݙیہاڑے آدم دی مٹی لوئیندی رہی ہے تے تاں بݨیا۔ سمجھ آ رہی ہے؟ اصل آدم حکم ݙیوݨ والا اللہ تے خمیر کرݨ والا چار ہتھ۔ جی، جی۔ اللہ نبی تے علی کوں ہک دا ہتھ ݙیندے جو انا و علی من نور الواحد، تے حسن حسین کوں ݙوجھا ہتھ ݙیندے۔ اے ݙوہیں بھرا ایویں برابر ہن جیویں میݙے اے سڄے کھٻے ہتھ دیاں اے ݙو انگلیں۔ ایں نہ ایں۔ ایویں جو ہک وݙی ہے، ہک چھوٹی ہے۔ حسن حسین وی برابر ہے۔ نہ او افضل حسین کنوں، نہ حسین افضل حسن کنوں۔ ایویں برابر ہے۔ تم یہ تو جانتے ہو کہ تثنیہ مساوات چاہتا ہے۔ سنی درسوں میں پڑھتے رہے ہو، ہیں؟ الحسن والحسین سیدا شباب، تثنیہ ہے، تو یہ مساوات چاہتا ہے، یعنی ݙوہیں برابر۔ اے ہن ݙو ہتھ۔ تے ایہو اللہ آکھے، یا ابلیس ما منعک ان تسجد لما خلقت بیدی۔ اوئے انہی کوں سجدہ نہیں کریندا، جیکوں ݙو ہتھاں نال بݨایا۔ ہاں، تو اے ہن 45 عدد آدم دے۔ ہݨ ݙیکھو، عدد ہک، اکائیاں کتنیاں ہن؟ نو۔ ہک توں نو تک اکائی ہے نا؟ ٹھیک ہے نا؟ تے اے ہک توں نو تائیں عدد ڳݨو، 45 بݨسن۔ ہک تے ݙو ترائے۔ یعنی اکائیاں دا مجموعہ ہی 45، آدم دے عدد ہی 45، ہک کنوں پنج تائیں ڳݨو تاں حوا دے عدد۔ ہک کنوں پنج تائیں بݨدن 15، تے اے حوا دے عدد۔ ہک کنوں نو تائیں ڳݨو تاں اے ہن 45۔ اے ہݨ ڳالھ چلدی پئی ہے نا علم الرياضیات دی، علم الحروف دی۔ اے چھوٹی جئی ڳالھ تے اکثریت آج وݙی ڳالھ۔ 45 عدد ہن آدم دے۔ تے ایہو فرق ہے جنتی جہنمی دا۔ جیڑھا اصلی آدمی ہوسی، او جہنم جا نہیں سڳدا۔ جی، جی۔ جہنم ویسی او، جیڑھا آدمی دی شکل اچ ہے، آدم دا پتر نہیں۔ میں اے تہاݙی خیر خواہی پیا کریندا جو تہاݙے وسیب دا نا۔ ہاں، میں نہیں چاہندا جو تہاݙے چ کوئی بندہ جہنم ونڄے۔ آدم بݨو، آدمی بݨو۔ تے او میں نشانی ݙسیندا تہاکوں۔ یعنی جو آدم کیتے، بس او کرو۔ جنت کوئی مائی دا لال تساں کنوں کھس نہیں سڳدا۔ تے جیڑھا آدم نہیں بݨدا، او کافر پٹھا تھی کے لٹک کے مر جاوے۔ جنت ونڄݨا تاں خود جنت دی خوشبو نہیں سنگھݨی۔ جی، اے میݙا عالمانہ چیلنج ہے۔ اے اصول کافی اچ حدیث ہے۔ سرکار صادق فرمائے، نحن الناس وشیعتنا اشباہ الناس واعداؤنا هم النسناس۔ جاڳ کے سݨیے لفظ۔ مولا فرمائے ناس، یعنی حقیقی انسان، اساں 14 ہیں۔ نحن الناس، ناس اساں ہیں۔ وشیعتنا اشباہ الناس، تے جیڑھے ساݙے شیعہ ہیں، او انسان دی شبیہ ہے۔ ہک ڳالھ اچ ڳالھ 101 کر ڳیا میں۔ ہک سمجھی ہے، ایندے وچ 101 ہے۔ چونکہ جیڑھے آل محمد دے حبدار، او انسان دی شبیہ ہے۔ ایں واسطے تے شیعہ دا مذہب ہی شبیہ پرستی ہے۔ اساں حقیقی انسان، وشیعتنا اشباہ الناس، ساݙے شیعہ انسان دی شبیہ، واعداؤنا هم النسناس۔ فرمایا تے جیڑھے ساݙے دشمن ہن، او انسانی شکل وچ شیطان ہن، انسان۔ آدم کیویں بݨدے؟ آدم کیویں بݨدے؟ جو نوری وی سجدے تے مجبور۔ پڑھنے سے زیادہ کجھ نہ کر کے حضرت آدم جنت ڳئے۔ حیران تھی ڳیا۔ نماز پڑھ کے ڳیا۔ وݙی توں پڑھے تے اوہی ݙیہاڑے جنت لڳا ڳئے۔ نماز روزہ زمین تے واجب ہے، ملکوت وچ نہیں۔ ہک سجدہ نہیں سی کیتا، الٹا کرایا۔ ہݨ اے گھر ونڄ سوچی جو جئیں اڄاں آپ ہک سجدہ نہیں کیتا، اونکوں فرشتے سجدہ کیوں پئے کردے؟ آپ تاں ہک سجدہ نہیں کیتا تے فوراً وسلم کوں اللہ نہ ݙسے تے فرشتے کوں نہ ݙسے، اے ظلم ہے۔ کوئی ممتحن ہک طالب علم کوں ݙسے چا جو پرچے اچ اے سوال ہے، تے ٻئے کوں نہ ݙسے، اے عدالت ہے؟ اللہ ظالم نہیں۔ ہاں، بس ناں ہی لکھیا ہویا پنج سامݨے، فرشتے دے یاد نہیں، تے پنج پیپر ہی سامݨے۔ اللہ دے امتحان جو ہے، ناں رلا ݙکھاؤ، انہیں چوں محمد کیڑھا ہے؟ انہیں چوں علی کیڑھا ہے؟ بڑی گل سݨے۔ ہݨ ݙیکھݨا اے ہا جو حمد دے لائق کیڑھا ہے۔ تاں محمد بݨسی۔ ݙیکھݨا ہا بلندی کیکوں سجدہ کریندی ہے، تاں علی بݨسی۔ ݙیکھݨا ہا جو نبوت ولایت کیندی ممنون ہے تے کیندے پچھوں ٹردی ہے، تاں فاطمہ بݨسی۔ اے نال ݙسی ونڄاں۔ فاطمہ دی تعظیم محمد نہ کریندا، نبوت کریندی ہے۔ محمد افضل ہے سائیں کنوں۔ ہمیشہ تعظیم تے اٹھدی ہے، نبوت ہے، او رسالت ہے۔ تے جیڑھی گھر کنوں میدان مباہلہ تے بتول دے پچھوں ٹری ہے، او ولایت ہے، علی نہیں۔ علی افضل ہے۔ علی تاں سائیں دا حاکم ہے۔ حاکم محبوبہ دے پچھوں کیویں ٹرے؟ اے ولایت ٹرے۔ ایہو ݙسݨا ہا۔ تے تمام خصائل دا مجموعہ کیڑھے کول ہے؟ اوں بݨنا ہا حسن، اے ݙسݨا ہا۔ تے کلہے کول انہاں چاراں دی وراثت ݙیکھݨی ہئی تے او بݨنا ہا حسین۔ لفظ آکھساں میاں والا، تے اے میکوں نہیں پتہ جو کہیں دے سر توں ٹپݨے، جیندے اتھاں لکھیا ڳیا، جنت دی جھولی اچ لایا ہویا۔ اے میرا وعدہ ہے۔ ہݨ فرشتے کوئی عام مخلوق تاں نہیں نا، نوری ہے، ملکوتی ہے، ایویں نا۔ او نہیں سنڄاݨ سڳے کیڑھا ہوسی محمد، کیڑھا ہوسی علی۔ آدم کیویں سنڄاݨے؟ میں اچھی طرح یاد ہے، او ڳالھ تاں پہلے کئی اشعار وچ ݙسی ہوئی ہے، لیکن میں مثال دی خاطر ہک منٹ دے دوران وی یاد نہیں ویندا تے وت ݙسیندا جو آدم کیویں سنڄاݨ ڳئے۔ یاد ہوسی تہاکوں، میں امیر کائنات دی زیارت مطلقہ دے ہک جملے دی، فقرے دی شرح کیتی ہے کہ السلام علیک یا کاشف المحن وخاطف النعل، اے حلال مشکلات، میݙا سلام۔ کیکوں پیا کہندے؟ باقی ہم نہ آندا نہیں مولا، میں چیلنج کر رہا ہوں۔ گھبراہٹ کیوں ہے؟ علی بادشاہ کوں کہندا پئے، اے حلال مشکلات، میݙا سلام۔ اے جتی کوں پیوند لاوݨ والا۔ میݙا سلام۔ زیارت تے سجاد فضیلتاں بیان تھیندیاں پئین۔ یا حلال مشکلات یا جتی۔ بظاہر تاں پستی ہے۔ یقیناً فضیلت ہوسی تاں تاں جملہ زیارت تے چاہے۔ جتی کیڑھی کوں پیوند لایا ڳئی؟ رسول دی۔ اپݨی جتی کوں بڑے پیوند نہیں سی لایا، جاؤ چیلنج میرا۔ رسول دی جتی جݙاں ہی ترٹی ہے، او آکھیا علی کوں سݙو۔ یا ٻیٹھا ہا، تاں آکھیس، یا علی صفا، علی کوں پیوند لا۔ وجہ، علی کول موچی واسطے پیسے ہن، رسول کول کوئی نہیں۔ چلو، اللہ نہ کرے جے پیسے بچاوݨے ہن رسول، تاں بھئی نوکر چاکر تھوڑے بیٹھے ہوندے ہن۔ کہیں کوں جا کے جتی نہ لڳی۔ اکھیں تے لاوے۔ پیغام ملا ہویا۔ انتظار کریندے جیڑھا کائنی، اوندی انتظار بیٹھا کریندے، علی آوے تاں پیغام ملا ہویا۔ اوندی وجہ اے ہے، سچ عمر آکھے جے پا، یا رسول رہا ہوندا زمین تے، تاں موچی کدوں بیٹھ لواوے ہا۔ ایں جتی ویندا ہا شب معراج عرش تے، جے ید اللہ دا ہتھ نہ لڳدا تاں جتی عرش تے نہ جائے۔ ید اللہ دے لبش دا اثر ہا۔ ہاں۔ تے چونکہ اے مٹی علی خمیر کیتی ہے، باقیاں نے ایویں ہتھ لائے، جیویں جانور میں سجا ذبح کریندے، تے گھر والے کوں آکھیندے جے چھری تے ہتھ لاؤ۔ باقیاں آدم دی مٹی کوں ایویں مس کیتے۔ تے اے دعویٰ علی بادشاہ کیتے کہ انی خمرت طینۃ آدم بیدی 40 صباحا، پورے 40 ݙیہاڑے آدم دی مٹی خمیر کرݨ والا میں علی ہاں۔ اے ید اللہ لمس دی تاثیر آئی کہ علی دے ہتھ آدم کوں نہ لڳے ہوندے، آدم ہی نہ سنڄاݨ سڳیا کہ محمد کیڑھا ہے۔ اے لمس ید اللہ دا اثر ہے۔ اے لمس دی تاثیر ہے۔ آدم سنڄاݨ ڳئے۔ ہݨ اے ذرا گھر سوچی ضرور۔ جیکوں علی ہتھ چا لاوے، اوندی نگاہ فرشتے کنوں تیز ہے۔ او بغیر سجدے کیتے جنت لڳا ڳئے تے جیندے دل وچ علی رہندا ہووے۔ او مولوی جنت کھس گھنسی۔ موالی جنت ساز ہے۔ بس ٹپ ڳیا۔ موالی چھڑا جنتی نہیں، جنت ساز ہے، جنت بݨاوݨ والا ہے۔ بس ڳالھ ہے کہ جیڑھی ڳالھ ڄاݨدن، او جلدی مندن۔ تے جیڑھی نہیں ڄاݨدے، اتھاں تھوڑی جہی غلط تھیندی ہے۔ تو تساں سارے نال سوال، بہلول نبی ہے؟ امام ہے؟ ولی ہے؟ معصوم ہے؟ موالی ہے؟ جیڑھا کم عیسیٰ کنوں نہیں تھیا، او بہلول کیتے۔ جیڑھا کم عیسیٰ نہیں کر سکیا، او بہلول کیتے۔ عیسیٰ پرندہ بݨائے، بہلول جنت بݨائی ہے۔ اتھاں جنت بݨاوݨا۔ عیسیٰ کوں مٹی لوݨ کیتے پاݨی لوڑیندے، بہلول سکی دا ٻک بھر ݙیندے۔ ٹھیک ہے نا؟ بہلول جنت ساز ہے نا؟ بولو، ہے نا؟ پچھلے وار کا ہے نا جنت ساز، جنت بݨاوݨ والا۔ کیوں؟ ایکوں کیڑھے سکھار دے پر لڳے ہوئے؟ نمازاں پھر پڑھی اسی۔ بظاہر تے کملا بݨیا ہوئے۔ اللہ جاݨے کہ میں جنگل وچ بیٹھا پڑھدا کہ میرے سامݨے کوئی حقیقی وجود ہی موجود ہے۔ دیوانے تے شرعی واجبات بڑے امام دے حکم نال دیوانہ کھڑے۔ نہ نماز دے نیڑے ویندے۔ او پاگل آلی کار، کانے دے گھوڑے تے چڑھ تے، ای بھڄائی ویندے، ای بھڄائی ویندے۔ تے بݨیندا جنت کھڑے۔ ہݨ علی کوں کݙاہیں سوچیا نہیں، بس منیا۔ واہ واہ واہ۔ مولا علی تیݙی وݙی۔ واہ واہ واہ، سبحان اللہ۔ گھبرا نہیں۔ آدم ناں ݙسے، جنت دا حقدار بݨ ڳیا تے فرشتے دے سجدے دا ہی۔ ایویں نا؟ سجدہ وݙا ہے یا تشہد وچ ناں چاوݨا وݙا ہے؟ ہیں؟ اچھا شکر کرو تو اللہ نے تو نہیں آکھیا جو علی کوں سجدہ کرو۔ کہیں مجلس وچ ݙسے سب صحیح۔ میں مطلب یاد رکھݨا کر کہ حقیقت سجدہ اشارتاً ݙسیساں صاحبان اشارت۔ اڄاں اللہ ظاہر طور تے اے نہیں آکھیا جو علی دا سجدہ کرو، چھڑا ناں چاوݨے۔ تے دیکھو اتھاں ہک بمب چاوے ویندے۔ کیویں چاواں؟ جئیں ناں ݙسے علی دا، علی دے وݙے بھرا دا، علی دی زوجہ دا، علی دے ݙو پتراں دا، او عبادت وچ اتنا حقدار ہے جو سجدے کراوے۔ میری نماز وچ نہ۔ آدم بݨنے۔ ہݨ ہو سڳدے مولوی صاحب جو میں لڳا ونڄاں ظہور شاہ تے بعد وچ بندے سوچن یار اساں آدم کیویں بݨ سڳدے ہیں؟ او تاں معصوم ہے، او تاں اللہ دا خلیفہ ہے۔ نہیں، قرآن تاں اے نہیں پیا آہدا جو تساں معصوم بݨو۔ قرآن تاں اے نہیں آہدا تساں اللہ دے نائب تے خلیفے بݨو، آدم بݨو۔ آدم معصوم ہا، ڄاݨ کے خطا کیتی اس۔ آدم ڄاݨ کے غریب خطا کیتی ہے، ڄاݨ کے۔ نئی بات بتا رہے ہیں آپ استاد۔ جی، میں دلیلاں تاں ظہور شاہ میرے کول اتنی ہے، میں پورا عشرہ عید تے پڑھدا رہواں، جو آدم ڄاݨ کے خطا کیتی، میرے کول دلیلاں نہیں مکدیاں۔ میاں سجاد، مولا صادق آل محمد۔ مسجد نماز میں پڑھدا، ہک بندہ آیا، اوں 2000 دی تھیلی رکھی ہے، درہم دی، نال پاسے تے، اوں نماز شروع کر ݙتی ہے۔ مولا کوں ڄاݨدا ہا۔ کوئی بندہ آیا، چپ کر کے تھیلی کھسکا ݙتی ہے۔ جیڑھے لوگ سلام، تیرے نماز مکائی ہے، جس تھیلی کوئی ڄاݨدا تاں نہ سرکار۔ مولا دے دامن دے ہو گئے کہ میری تھیلی تساں چائی ہے۔ بندہ خدا، میرا اے شیوہ ہی نہیں، میری شان ہی نہیں جو میں لوگاں دے تھیلیاں چاواں، میں نہیں چائی۔ اگے نا، تساں چائی۔ فرمایا، یار اللہ دے گھر بیٹھا تھا، میں نہیں چائی۔ اچھا کہ نہیں چائی تاں قسم چاؤ۔ فرمایا، میں تاں قسم چیندا نہیں سچی وی۔ توں قسم چا چا، میں ݙیندا۔ اور میں اللہ دی قسم، میں تساں چائی۔ مولا دے چہرے دا رنگ بدل، فرمایا، کتنے پیسے آ ڳئے؟ اگے 2000۔ مولا نہ نہ ماری، گھروں 2000 گھن آوے۔ 2000 ہتھ کیتے، جے تے ترے چار بندے او چور کوں پکڑ کے آ ڳئے۔ سرکار مشکوک حرکتاں کریندا ہوندا ہئی، اساں پکڑ کے تفتیش کیتی ہے، تے اے آکھے میں مسیت وچ تھیلی چائی ہے۔ جاڳی، جاڳی، جاڳی میرے پاسے ݙیکھی۔ تے ایسے ہی لوگ، جیڑھے انہاں آکھے نا، او والے پتہ لڳ جو ہے، اے تو سرکار صادق ہے، پیراں تے ڈھے پئے۔ آہدے، ما لذنبک الا اللہ و الا الرسول و الیک یا ابن رسول اللہ۔ رسول دا ٻچڑا، اللہ کنے معافی، رسول کنے معافی، توں ہی معاف کر۔ اور بندے معاف کیتا۔ مولا فرمایا، اپݨے پیسے ولا گھنو۔ مولا فرمایا، تیں میکوں آدم توں ڳیا ہویا سمجھے؟ آدم توں کمتر سمجھے؟ مولا او کیویں؟ فرمایا، تیرا کیا خیال ہے؟ آدم جیڑھی خطا کیتی ہے جنت وچ، بھل کے کیتی ہے؟ نہ، او اللہ دے نام دی عزت رکھی ہے۔ مولا آیت پڑھی سورہ اعراف دی، قاسمہما وقال انی لکما لمن الناصحین۔ شیطان قسم چائی اللہ دی، جو اللہ دی قسم، ایں شجرے کنوں تہاکوں اللہ نہیں روکا۔ آدم ڄاݨدا ہا جو روکیس، اوں جو اللہ دی قسم چائی ہے، اوندے نام دے احترام وچ آدم ڄاݨ۔ میں مولا والا ساریاں مجلسیں تاں نہیں دہرا سڳدا، جو ہکے ادھے منٹ جملہ دہرا کے ݙسیندا ڳیاں۔ دعا اے منگیس، الٰہی بحق محمد وأنت المعبود، بحق علی وأنت اللہ، بحق فاطمۃ وأنت فاطم۔ انہاں دے واسطے نال دعا کریندے۔ اچھا، دعا دے ہتھ ایویں کیتے، گھوڑے تے سما لنگڑدار آیا۔ ہک نقاب‌پوش ہے، جیندے پچھوں ہک مستور سوار ہے۔ اگر واقعتاً رووݨ دھووݨ بند کر، ہتھ تلے سٹ، ہوا سنڄاݨ گھن آئی ہے۔ آدم ݙٹھا تے ݙیکھ کے 500 سال پھرا کے، خدا حقا تو پہلے ہوا غلام ہے۔ آدم ایویں کھڑے بلا تشبیہ۔ ہوا آہدے جلدی کر، میں تے جائی ونڄݨے۔ آئے تاں ہکل نہیں ماری۔ اے میرے لکھاں لوک ہن جنہاں دی امداد دی لوڑ ہے۔ اے لکھاں دی امداد دی لوڑ۔ تے سوار ڳالھ آدم نال کھڑا کریندا، معلوم ہوندے سوار وقت روکیا ہوئے۔ آدم حیران ہو ڳیا تے ہوا کیویں رہاواں؟ پہلے بڑی مشکل حل کر۔ کیا؟ آہدے میں معمولی بندہ نہیں، صفی اللہ، خلیفۃ اللہ، مسجود ملائکہ، اللہ دا نائب ہاں۔ اتنا تو میں ڄاݨدا، ہکل میں ماری اللہ کوں۔ تے میݙے علم وچ ہے، نہ اللہ گھوڑے تے چڑھدے، نہ اللہ بدن رکھدے، نہ اللہ ایں زبان نال ایویں الیندے، سݙیا اللہ کوں توں کون ہے؟ کشف النقاب عن وجهه، سوار اپݨے چہرے توں پردہ ہٹائے۔ آہدے آدم توں ہی سݨ تے اولاد دی وصیت کر کے مریں جو بندہ علی کوں ہکل مارے یا جلیل کوں، مشکل کشائی کیتے آندا ہمیشہ علی۔ ہاں، بالکل۔ اب دوشا آدم کیوں بݨ ڳئے؟ مشکل وچ انہاں دے وسیلے نال سݙݨے۔ تے اے ذہن وچ رکھݨے جو بھاویں سدھی علی کوں ہکل مریسوں تاں ہی علی آسی۔ اللہ کوں ہکل مریسوں تاں ہی علی آسی۔ جݙاں محمد دی مدد کیتے اللہ نہیں آندا تے مشورہ ݙیندے جو ہکل مار علی۔ ایمان آلیو، اللہ دا کم مدد کرݨا نہیں، اللہ دا کم مددگار عطا کرݨا۔ ہاں۔ تے وصیت کر کے مویا ہا آدم اپݨی اولاد کوں۔ ہاں، جو ݙو کم یاد رکھائے۔ کیا؟ ہک تاں انہاں دی ولا اچ شک نہ کرائے۔ تے یاد رکھائے، میکوں جو فرشتے سجدہ کیتے، میں جو جنت اچ معزز مہمان رہیا، میں جو اللہ دا نائب بݨیا، میں تاں مٹی دا پوترا ہاں، میݙے اچ کوئی سرخاب دا پر نہیں، کیونکہ اللہ میݙے بارے اچ ڄاݨدا ہا جو میں انہاں اچ شک نہیں کرݨا۔ بس اے ساریاں تعظیمات نہ کرایا۔ بس اے کم طے کرݨے، خطا ہو جائے بے شک، ڄاݨ کے چوتھا نہ ودھی۔ ہاں، تاں اے چیز خطا یا گناہ آدمیت توں ٻاہر نہیں کڈھدی۔ 5، 12، 14 شک نہ ہووے۔ وسیلہ اے سمجھی، یقین اے رکھی جو انہیں چ کوئی آسی۔ علی آوے، اوندے ٻچڑے چ کوئی آوے، کہیں نوکر کوں بھیڄے، کوئی شہنشاہ دے اپݨے مسئلے۔ جیویں چنڈ سرکار دے کول ݙو بھرا ٹرے زیارت کیتے، تے راہ اچ صحرا، تریہہ لڳی، ہک بھرا انگلیاں رگڑ رگڑ کے اتھاں صحرا اچ مر ڳیا۔ دل اچ ورد کیتا۔ ہݨ جنگل اے، اتھاں قبر، نہ کہی، نہ کہاڑی، نہ کفن، نہ دکان، کراں کیویں؟ اچانک ہک بندہ آئے، اوں ایہو جیہی لکڑ ݙتی ہے۔ آہدے ضع علیٰ شفتیٰ اخیک، آہدے اے اپݨے بھرا دے ہوٹھاں تے رکھ۔ بس او لکڑ رکھی ہس، او کلمہ پڑھ کے اٹھی ٻیٹھے۔ بھرا بھرا کوں پچھدے، سکتہ؟ آہدے سکتہ کتھاں؟ مر ڳیا ہا، عزرائیل روح کڈھی ویندا، 14 کہیں کوں آکھے۔ وݙا کم آدم بݨݨ والا جیڑھا ہے۔ میاں سجاد آہدے شیعہ، سنی، اپݨے پرائے کھڑے۔ منیندے ہیں جو آدم نے کم کیتے۔ آپ ہی کریندے۔ تے قرآن آہدے جنت تاں ملسی جے آدم بݨسیں تاں۔ کیا کیتے آدم؟ 500 سال رنے۔ ارے بھیا، یا رووݨ حقیقی آدم دا کم ہے۔ تے جیندے تے توں ودا روویں۔ بس، اڄ میں مجلس تاخیر نہ لائی، کل انشاءاللہ وقت نال ہوسی۔ تے انشاءاللہ ادھا گھنٹہ پہلے میں تیری خدمت وچ حاضر تھیساں۔ میں دو تے دو لفظ پیا آہداں جو ہک ہک ہنجھ آ ونڄے اگر اکھ اچ، تے نجات دی کوشش کیتے کافی۔ میں کہیا، جیکوں توں ودا روندیں، اوندے بارے تاں اللہ آکھے جو حق تاں میݙا ہا جو حسین کوں میں رواں۔ اللہ۔ اللہ۔ میں تو دعا ہی کرساں۔ جیڑھی جیڑھی اکھ غریب کربلا دے واسطے مولا کرے کݙاہیں نہیں بابا جی منو۔ صلہ مجلس دیوان حسین کول موجود ہے نا۔ اے قرآن اور تعلیم نہیں، کتاب وچ پڑھی ہوئی ڳالھ ہے۔ جیڑھے تساں ٻہہ کے حسین کوں روندے ہو، اللہ فرشتے کوں آکھے، اشہدوا علی قد غفرت لهم وشکرت۔ فرشتیو گواہ رہو، اے جیڑھے روندے ٻیٹھے نا، میں اللہ انہاں دا شکر گزار ہاں۔ جیڑھا جیڑھا رووݨ دی نیت ہے، میرا جملہ سمجھݨ دی کوشش کریسی۔ اللہ میرے گواہ ہے، میں اللہ انہاں دا شکر گزار ہاں۔ فرشتے حیران ہو ڳئے، فاطمہ نے خاکی انسان ہے، گناہگار ہے۔ انہیں فاسق ہیں، فاجر ہیں، خاطی ہیں، خاکی ہیں، انہیں دا شکر گزار۔ اللہ دے فرشتو انصاف کرو۔ حسین میکوں توحید بچا کے ݙتی۔ حق میݙا ہا، حسین دی عزاداری میں کراواں۔ حسین دی مجلس میں کراواں۔ حسین تے روواں میں ہاں۔ میں کرݨا ہا، میݙا پتہ نہیں، اے میں چھکر۔ حسین دی خاطر میکوں بخش ݙتی، شکریہ ادا کرے۔ یہ اللہ سے واسطے سمجھائے۔ آدھا ذمہ دار کر دیا، کتابیں لکھا سکدا۔ فرشتے کوں اللہ آکھے، فرشتیو ذرا خود سوچو، حسین میری خاطر بچایا کیا ہے؟ حسین کیڑھی شے میری خاطر بچایا؟ نفس یقیناً موقع تے عزادار دا دل نازک ہوندے، ہو سکدے کہ اللہ واسطے معاف کریسو۔ اللہ دے ذرا کربلا والے پاسے ݙیکھو، حسین دا اکبر ایں لائق ہا جو برچھی، حسین دا عباس ایں لائق ہا جو برچھی، حسین دا قاسم ایں لائق ہا جو گݙڑی چاوے، حسین دا اصغر ایں قابل ہا جو دلی ونڄے۔ آخر تے اللہ ایسی ڳالھ کرے، فرشتے کوں غش آوے، حوراں وار کھلیندے، جنت وچ ماتم شروع تھی ویندے۔ اللہ آہدے چلو، چلو، اے میں ساریاں ڳالھیں برداشت ہی کر ونڄاں۔ ذرا شام والے پاسے ݙیکھو۔ اے قابل ہئی جو 5 لکھ تماشائی السميع العليم بجاه محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. صلوات ایسی جو کجھ پڑھݨ تے دل آکھے۔ توجہ ہے، بات شروع کر ݙیواں۔ سورہ نساء دی ہک آیت پیش نظر ہے میݙے، جتھائیں تشریف رکھدے ہو، جو بھیڄاں وصول کراہے، ہر لفظ دل دی تختی تے لکھݨے، تے بات سمجھ اچ آوے تاں وت اتنا ٻولݨے جو میکوں پتہ لڳے میݙا خطاب علی کوں منݨ آلے نال ہے، سوچݨ آلے نال نہیں۔ جو ارشاد ہے، لولا فضل اللہ علیکم ورحمتہ لاتبعتم الشیطان الا قلیلا۔ اللہ دے دنیا آلیو، اگر تہاݙے اتے اللہ دا فضل تے اللہ دی رحمت سایہ فگن نہ ہوندی، تاں قلیل لوگاں دے سوا تساں سارے شیطان دی پیروی کرو ہا۔ پلے پئی اے ڳالھ بابا؟ لولا فضل اللہ علیکم ورحمتہ، اگر اللہ دی رحمت تے اللہ دا فضل نہ ہوندا تہاݙے سراں تے، لاتبعتم الشیطان، تساں سارے شیطان دی اتباع کرو ہا، پیروی کرو ہا، الا قلیلا، سوائے قلیل لوگاں دے۔ گھبراہٹ تاں نہیں پئی تھیندی بابا؟ اے پہلے میاں صاحبان ڳل کھول ݙیواں تے وت ݙو چار ڳالھیں کرینداں۔ الحمد توں والناس تک قرآن پڑھو، فضل دیاں قسماں چار ملسن۔ کیا آکھیم؟ چار قسماں ہن فضل دیاں۔ پنجویں کوئی مائی دا لال ݙکھاوے، بیعت کریساں۔ چار، اور صرف چار۔ مطلق فضل، یعنی چھڑا فضل۔ ٻیا ہے فضل مبین، ظاہر باہر فضل، نظر آوݨ آلا فضل۔ تریجھی قسم ہے فضل کبیر، بہت بڑا فضل۔ چوتھی قسم ہے فضل عظیم۔ جی، کبیر توں ہی زیادہ عظمت آلا فضل۔ پلے پوندی پئی اے ڳالھ یا سر توں ٹپ ڳئی ہے؟ فضل، فضل مبین، فضل کبیر اور فضل، جیندے رہو، عظیم۔ اور پہلے نتیجہ گھنو جو کہیں دے دماغ اچ تاں تجسس نہ رہ ونڄے۔ چیلنج شیخ وین دے منبر کن رکھ کے نجف دے حوزہ علمیہ تک، غضنفر ضامن۔ قرآن اچ جتھاں جتھاں فضل آئے، اکھیں بند کر کے سمجھ ونڄیں جو علی دے 11 پتراں دی ولایت دا ذکر ہے۔ جو العظمت، العظمت۔ ہیں؟ جتھاں فضل ہے، او علی دے 11 معصوم ٻچڑیاں دی ولایت ہے۔ تے جتھاں میاں سجاد فضل مبین ہے، اوں کنوں مراد 11 امام خود ہن۔ فضل 11 دی ولایت اور فضل مبین 11 امام آپ۔ تے جتھاں فضل کبیر ہووے، سمجھ ونڄیں علی دی ولایت دا ذکر ہے۔ تے فضل عظیم جتھاں ہووے، چٹے ݙینہہ کنوں زیادہ واضح ہے جو علی آپ ہے۔ فضل فضل کیا ہے؟ 11 دی ولایت۔ ہاں، پوری ڳالھ کرو نا۔ 11 دی ولایت فضل، تے آپ فضل مبین۔ علی دی ولایت فضل کبیر، تے علی آپ فضل عظیم۔ چلو، اے آسان چا کراں۔ 11 دی ولایت فضل، علی دی ولایت فضل کبیر، 11 فضل مبین، علی فضل عظیم۔ ہݨ جیڑھا اتھائیں ٻیٹھے ذرا ماڑی اکھ اچ اکھ پاوے۔ او جݙاں علی دے 11 امام پتر علی دی برابری نہیں کردے، بازاری ماواں دے پتر علی نال کیویں ودے تلدن؟ سمجھ ڳئے ہو؟ جیندے رہو جے تائیں تہاݙا دل ہے۔ ہاں، میں تیرے تے راضی، شاہ نجف راضی ہووے۔ جݙاں علی دے 11 امام پتر، جیڑھے علم اچ علی ہن، نور اچ علی ہن، کمال اچ علی ہن، جلال اچ علی ہن، جمال اچ علی ہن، ذات اچ علی ہن، صفات اچ علی ہن، جݙاں او 11، 11 رل کے علی دے برابر نہیں۔ کوئی ایں پاسے والے، پچھلے محلے والے ٹھیک ٻیٹھے ہو نا بابا؟ ہݨ میں میاں مظہر ایندی تائید اچ آیتاں پڑھاں، جیڑھا دعویٰ کیتم اوندی دلیل۔ ظہور شاہ، فضل کیا ہا؟ 11 دی ولایت۔ سارے ذہن اچ رکھسو۔ میاں مظہر، 11 دی ولایت فضل ہے۔ وقت یاد ݙیواواں۔ یوسف قید خانے اچ ٻیٹھے، ہک قیدی خواب ݙٹھے، انی اری اعصر خمرا، میݙے ہتھاں اچ انگور دا ڳچھا ہے تے میں ایویں نچوڑینداں، رس ٹپکدے۔ ہے کافر۔ کلمہ نہیں پڑھدا۔ قرآن ݙیکھ، تفسیراں پڑھ۔ شیعہ ہے تاں اپݨے مولویاں کول پچھ، سنی ہے تاں اپݨے مولویاں کول پچھ کے آویں۔ ہے کافر، لیکن اللہ دی حجت کوں سچا سمجھدے۔ ہیں؟ جݙاں تعبیر پچھدن یوسف کنوں قیدی، مولوی انصاف، تاں آہدے ایہو کجھ ہن، یوسف ایھا الصدیق۔ اے صدیق یوسف، اے سچا یوسف، میکوں میݙے خواب دی تعبیر ݙس۔ بس جݙاں حجت کوں سچا آکھس، حجت ݙٹھے، حجت کرم تے جڑ ڳئی ہے۔ اور کریم بخش، او قیدی ہے جیکوں سویرے پھانسی لڳݨی ہے۔ ہک بادشاہ پھانسی ٻولی ہوئی ہے۔ یوسف مسکرا کے آہدے، تیݙے خواب دی تعبیر اے ہے، تیں کل رہا ہو ونڄݨے۔ چھڑا رہا نہیں وی تھیوݨا، تیکوں بادشاہ دے دربار اچ نوکری وی ملسی۔ ٻیا جو قیدی ٻیٹھا نا، دل اچ آکھواں کہ سبحان اللہ، سویرے پھانسی لڳݨس۔ اے رہائیاں تے خوشخبریاں نال ملازمت۔ اتھائیں کاظم ایہے خواب گھڑے، ݙٹھا شٹھا کجھ نس، گھڑیس۔ آہدے، انی اری احمل فوق راسی خبزا فتاکلہ الطیر۔ میں ݙٹھا جو میں روٹیاں دی پنڈ سر تے چائی وینداں، اتوں پکھی چنجاں مار مار کے روٹیاں کھاندے پئن۔ یوسف تندی نظر نال ݙٹھے۔ مسکرا کے فرمائس، تیݙے خواب دی تعبیر اے ہے جو ایندی جا پھاسی تیں لڳݨے۔ جو گھبراہٹ تاں نہیں پئی تھیندی نا بابا؟ ایندی جا پھاسی تیں چڑھݨے، ایں رہا تھیوݨے۔ آہدے ہیں، میں خواب تاں ݙٹھا ہی کوئی نہیں، میں تاں ایویں بݨائے چا۔ پڑھ قرآن۔ یوسف آہدے ہݨ ݙٹھے ہی تے بھاویں نہ۔ فقضي الأمر الذي فيه تستفتيان، ہݨ جیڑھا کجھ میݙے منہ چوں نکلے او قضا ہی۔ ہݨ میں ݙیکھساں جو جیڑھا کجھ میں پچھوں ݙس ڳیاں، کہیں کوں یاد ہے، کہیں کوں بھل ڳئے۔ سارے قیدی کٹھے تھئن۔ آہدن، یوسف، تیݙے چ کمال کتھوں آئے جو جو تیݙے منہ وچوں نکلے او قضا ہے؟ ایندی خاطر تاں میں تہاکوں تکلیف سماعت ݙتی ہے۔ چاہیا قرآن منبر تے چاہیا، یا کوڑا کر یا کوڑا ہو۔ یوسف آہدے، میݙا کمال نہیں، ذلك من فضل الله علينا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پلے پئی اے ڳالھ، ذلك من فضل الله علينا وعلى الناس۔ اے آہدے میݙا کمال نہیں ہے، اللہ دے فضل دا صدقہ ہے۔ ہݨ جے کوئی یاد ہے تاں میں آکھݨ دا حق رکھداں، جو یوسف دے آکھݨ دا مقصد اے ہے، میݙا کمال نہیں، علی دے 11 پتراں دی ولایت دا صدقہ ہے۔ ایں پاسے والے ٹھیک ہو بابا؟ آگے چلو۔ یوسف توں وݙا نبی، دین اچ ہی وݙا، دنیا اچ ہی وݙا۔ میں ناں چیساں، تساں سمجھ ویسو۔ سورہ نمل ہے۔ کیڑھی سورت؟ جی؟ شاد باش۔ وورث سليمان داود قال يا أيها الناس علمنا منطق الطير وأوتينا من كل شيء ذلك هو الفضل المبين۔ جیڑھے پہنچ ڳئے ہو، میں آہداں واہ۔ تے جیڑھے نہیں پہنچے تاں کوئی کلہا نہیں کرݨا، نال ٹرݨے۔ ایندی آواز گھٹ نہیں ڳئی ہوئے؟ ٹھیک ہے؟ اچھا۔ چلو، میں کیویں لڳے۔ وورث سليمان داود، وارث بݨیا داؤد دا سلیمان۔ او تاں ہی آنا، اٻاہلا کیوں تھیندا ہے؟ پہلے ایکوں تاں سمجھ۔ وورث سليمان داود، وارث بݨیا داؤد دا سلیمان۔ ݙو دفعہ میں آکھیا تے سمجھا ہک بندے ہی نہیں۔ وورث سليمان داود، داؤد دا وارث بݨیا سلیمان۔ داؤد کون ہے؟ نبی ہے۔ سلیمان۔ تے اللہ پیا آہدے وارث بݨیا داؤد دا سلیمان۔ وت کل اے نہ آکھیں جو نبیاں دے وارث نہیں ہوندے۔ ہیں؟ جیڑھا وارث بݨدا پئے اوہی نبی ہے، تے جیندا وارث ہے اوہی نبی ہے۔ تے جیڑھی پہلی پہلی تقریر کیتی اس پیو دے بعد، اوہا اللہ قرآن وچ لکھی ہے، یا ایھا الناس، اے لوگو، علمنا منطق الطیر، ساکوں پرندے تے جانوراں دی ٻولی دا علم عطا ہوئے، واوتینا من کل شیء، تے میکوں کل شے چوں اللہ نے تھوڑا تھوڑا عطا کیتے۔ کیوں عطا کیتس؟ آہدے میݙا کمال نہیں، ذلک ھو الفضل المبین، فضل مبین دا صدقہ ہے۔ سمجھ ڳئے ہو؟ جی، یوسف کول 11 دی ولایت دا صدقہ۔ تھک پئے ہو تاں بس کراں۔ تے یوسف کول 11 دی ولایت دا صدقہ، سلیمان بن داؤد کول 11 دا صدقہ۔ ہݨ اسد میاں، وݙا احسان لائی ودے ہیں اساں ایں دور اچ آل محمد نال محبت کر کے، جو کافر سݙوا کے شیعہ ہیں، قتل ہو کے شیعہ ہیں، مر کے شیعہ ہیں، لیکن آ ایں ولا دا انعام تاں ݙیکھ۔ ہیں؟ ہݨ میکوں نہیں پتا جو کیندا کلیجہ چر تھیسی تے کیڑھا شہپر مودت نال فر کر کے عرش تے اݙ ونڄݨے۔ چیلنج کر کے پیا آہداں، پڑھ الحمد توں والناس تک قرآن، کائنات دے ہر عالم کوں غضنفر the challenge پچا۔ جیڑھی شے آدم توں عیسیٰ تائیں اللہ نبیاں کوں نہیں ݙتی، او شے علی دے شیعاں کوں ݙتی ہے۔ جی۔ سمجھدے پئے ہو؟ ہیں؟ جیڑھی شے انبیاء کوں نہیں ملی، او حبدار کوں ملی ہے۔ میں آیت پڑھداں، حلالی آنگوں فیصلہ تیں کرݨے۔ سورہ شوریٰ۔ کیڑھی سورت؟ والذین آمنوا وعملوا الصالحات فی روضات الجنات لهم ما یشاؤون فیہا عند ربہم ذلک ھو الفضل الکبیر۔ ذلک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ ہاں۔ ترجمہ کراں یا کافی ہے؟ اللہ دے جیڑھے ایمان گھن آئن تے جنہاں دے عمل اچ صالحات موجود ہن۔ ہݨ میاں صاحبان، میݙی مجبوری ہے۔ کوئی سوچیندا ٻیٹھا ہوسی نماز عمل صالح ہے، کوئی روزہ، کوئی حج، کوئی زکوٰۃ۔ نماز کریم بخش عمل ہے، عمل صالح نہیں۔ ݙیکھو، صالح شے تاں صالح ہے، ہر جا چلدی ہے۔ جے نماز عمل صالح ہووے ہا تاں 72 فرقے دے نمازی نمازاں سودھے جہنم نہ سڑن ہا۔ اے 72 فرقے دا جہنم ونڄݨا دلیل ہے۔ نماز عمل صالح نہیں ہے۔ کیا؟ اے عباس دا علم ہے۔ جھوٹ ٻولاں تاں ہݨے قہر الٰہی دی میݙے تے بجلی ڈھے۔ تیݙے چھیویں امام کنوں ابن سنان پچھے، مولا، ما العمل الصالح؟ عمل صالح کیا ہے؟ بلا تشبیہ اپݨے سینہ توحید گنجینہ تے انگل رکھ کے میݙا مولا فرمیندے، معرفۃ الائمۃ ھو العمل الصالح۔ فرمیندے، اساں 12 دی معرفت دا ناں عمل صالح۔ ݙیو۔ کیا فرمائش؟ ساݙی معرفت نال عمل صالح۔ اللہ پیا آہدے، او مومن جنہاں دے عمل صالحات ہن، فی روضات الجنات، اللہ آہدے جنت دے باغاں اچ عیش کرسن۔ لہم ما یشاؤون فیہا، جنت اچ او جو چاہسن ہو جاسی۔ ہاں، ہݨ اتنا وقت نہیں جو میں ہک ہک لفظ تے بحث کراں۔ میں ذمہ داری نال پیا آہداں تے عالمانہ ذمہ داری نال، جنت اچ جنتی جیڑھی شے کوں کن آکھسی، ہو جاسی۔ مالک اے کن دا مالک کیوں بݨ ڳئے؟ جاڳی حلالی، اللہ آہدے ایندا کمال نہیں، ذلک ھو الفضل الکبیر، اے فضل کبیر دا صدقہ ہے۔ یعنی علی دی ولایت دا صدقہ ہے۔ یوسف کول فضل، سلیمان کول فضل مبین، تے مومن کول فضل کبیر۔ ہݨ سوچیں آپ، تیکوں جنت ملݨی ہے علی دی ولایت دے صدقے، توں کن آکھسیں ہو جاسی۔ تے جیڑھا ولایت والا ہے، اوندا اقتدار کیا ہے؟ ہݨ سمجھ ڳئے ہو؟ فضل یوسف کول، فضل مبین۔ ہاں، الیسو ٻلیسو تاں ڳل جلدی سمجھ آسی۔ سلیمان کول، تے فضل مبین مومن کول، تے فضل عظیم علی آپ، او کیندے کول ہے؟ پڑھ سورہ نساء۔ حسنین دے نانے کوں خطاب کر کے اللہ پیا آہدے، کان فضل اللہ علیک عظیما۔ اے محمد، میں فضل عظیم تیݙی خاطر رکھے۔ ہیں؟ ہاں، تقسیم تے ظہور شاہ اللہ دی ہے نا۔ جیڑھا اوکوں جیڑھی شے دے لائق نظر آئے۔ اوکوں اوہو کجھ ݙتس۔ جی، تیݙے حصے اچ فضل کبیر۔ اے میاں صاحبان، ہک ݙیہاڑے سلمان پچھا ہا علی بادشاہ کنوں، یا علی توں فرمیندیں ساݙے فضائل ملک مقرب نہیں برداشت کریندے، نبی مرسل نہیں پچا سڳدے۔ مولا میں ݙیہداں انگوٹھا چھاپ چٹے ان پڑھ تیݙے وݙے وݙے فضائل پچا ویندن، چہرہ گلاب تھی ویندے، وجہ کیا ہے؟ مولا فرمیندے نے، انہیں دا کمال نہیں، لکونی فی قلبہ، اوندے دل اچ میں علی جو رہندا۔ جیو، ارادے، ارادے۔ اچھا، اے فضل مطلب فضیلت، ایں کنوں لفظ فضائل ہے۔ رسول دی حدیث ہی ہے، یا علی لولاک لما کان الفضل۔ اے علی توں نہ ہوویں ہا، لفظ فضائل نہ ہووے ہا۔ اللہ۔ ہݨ جے میں ایندی شرح چا کراں نا، میکوں ذات واجب دی قسم ہے، 95% لوکاں دے ظرف الٹ ویسن۔ لہذا بس میں شرح نہیں کردا، پچھݨی ہووے تے دیرے تے پچھ گھنائے، کجھ اتھائیں ݙسیساں۔ یا علی توں نہ ہوویا، لفظ فضائل نہ ہوویا، فضل، فضیلت۔ کائنات اچ لکھاں نہیں، کروڑاں صاحبان فضل ہن۔ کہیں کول کوئی فضیلت، کہیں کول کوئی۔ لیکن ہک چیلنج غضنفر دا یاد رکھیں، میں ثریٰ کنوں عرش اعلیٰ تک جتھاں فضل ݙٹھے، جݙاں پردہ ہٹائے، پچھوں چہرہ علی دا نظر آئے۔ پلے پئی اے ڳالھ یا سر توں ٹپ ڳئی؟ جتھائیں فضل ہے، پردے دے پچھوں علی ہے، حسنین دا بابا ہے۔ ایندے ذیل اچ دلیل ݙیواں چا؟ تھک نہ پئے ہو وتاں۔ جیڑھے نہیں ٻولے او تاں تھک پئے نا۔ جبرائیل، میکائیل، عزرائیل، اسرافیل، چار فرشتے، ڄاݨدے ہو نا، کٹھے ٻیٹھن۔ جبریل آہدے، انا افضل منکم، میں تساں تریہائیں کنوں افضل ہاں۔ میکائیل آہدے، سید الملائکہ توں ضرور ہیں، فضیلت ٻئی شے ہے، میں افضل ہاں۔ عزرائیل آہدے، میں افضل ہاں۔ میں ایں چا سمجھو، ہر چوتھا آہدے جو میں افضل ہاں۔ شاد باش، شاد باش۔ ہاں، ہر چوتھا آہدے میں افضل ہاں۔ اے تساں اساں جے ہووے نا، گسنی مکی تھی ڳئے ہوں۔ نوری تے معصوم فرشتے ہن۔ اڳے لڑو نہ، اپݨی اپݨی دلیل ݙو۔ جیندی دلیل وزنی، اوہو افضل۔ چارے فرشتے اپݨی اپݨی دلیل پئے ݙیندن۔ تے مجمع ای میکوں اپݨی دلیل ݙسے جو چاریں دی دلیل سݨنی ہے یا ادھار کراں؟ جیو۔ جبریل کوں آکھے نے، توں سید الملائکہ ہیں، پہلے توں اپݨی دلیل ݙے، توں کیویں افضل ہیں؟ جاڳ سئیں۔ جبریل آہدے، انی افضل لانی حامل الوحی و منزل التوراۃ والانجیل والصحف والزبور ومنزل القرآن وکان معلمی امیر المومنین۔ آہدے، میں اللہ دی وحی دا امین ہاں، جے تئیں میں اللہ دا پیغام نہ ݙیواں، کہیں نبی کوں پتہ نہیں لڳدا جو اللہ کیا آہدے۔ میں تورات نازل کیتی۔ میں آکھ چھوڑے تے اللہ ڄاݨے کیندے سر توں ٹپ ڳئی ہے۔ انی منزل التوراۃ، میں نازل کیتی ہے تورات۔ اڳوں اللہ جبریل کوں ہکل تاں نہیں ݙتی، اوئے تورات میں نازل کیتی ہے یا تیں؟ جبریل تورات نازل کرے تے جے علی چا آکھے جو موسیٰ کوں تورات میں پڑھائی ہے، تاں آکھے عقل اچ نہیں آندا۔ میں زبور، انجیل، قرآن نازل کیتے۔ انی منزل القرآن، قرآن نازل کیتے۔ ہݨ سر چا وی میرے ݙیکھیں۔ تے آہدے میݙی وݙی فضیلت اے ہے کہ کان معلمی امیر المومنین، میݙا استاد علی ہے۔ ہیں؟ میں پہلے ݙسیا ہا نا جو ہر فضیلت دے پچھوں چہرہ علی دا نظرسی۔ آہدے چونکہ میݙا استاد علی ہے، میں افضل ہاں۔ ہݨ تریہائیں ݙٹھے میکائیل دے پاسے۔ تساں غور نال دلیلاں سݨنین تے وت ووٹ ہی ݙیوݨے۔ جو ووٹ کہیں کوں پائے تساں، کہیں دی وزنی دلیل ہے۔ میکائیل اٹھے۔ آہدے میں پہلے آکھیا ہا ملائکہ دا سردار ہووݨ ٻئی ڳل ہے، فضیلت ٻئی ڳل ہے۔ میں افضل ہاں۔ کیوں؟ سر چیسیں۔ آہدے کنت مشتغلا بالعبادۃ علی قائمۃ من قوائم العرش، اذ جاء النداء من عند اللہ تبارک و تعالی ان انزل وحرک مہد ولینا امیر المومنین علی ابن ابی طالب وتناغیہ۔ آہدے میں عرش دے پاوے تلے نماز کھڑا پڑھدا ہم۔ اچانک میکوں اللہ آکھے، میکائیل نماز چھوڑ۔ اور تیرا تھکیڑا تاں میں لہا نہیں سکدا، میں تاں لفظ بھیجݨن۔ مصلیٰ چھوڑ، میݙا ولی علی ہے پینگھے اچ۔ ونڄ علی دا پینگھا ای جھٹا، علی کوں لولی ݙے۔ پلے پئی اے ڳل؟ ہیں؟ کرسی پہلے چھوڑݨی ہئی میں۔ پنج چار بندے جیڑھے جھکی جھوݨ گھتی ٻیٹھے ہن، میکوں ہݨ نظر آئن۔ کیا آکھیا اللہ؟ علی دا پینگھا ای جھٹا، لولی ݙے۔ نہ ہݨ ایویں تاں میں تیکوں ونڄݨ ہی نہیں ݙیساں، میں گیٹ بند کروینداں، نہیں تاں فیصلہ کر کے اٹھی۔ جبریل آہدے میں قرآن نازل کیتے۔ میکائیل آہدے میں علی کوں لولی ݙتی ہے۔ معلوم ہوندے میکائیل دی نظر اچ علی دی لولی قرآن توں افضل ہے۔ ہیں؟ ہیں؟ علی دی لولی فرشتیں دی نظر اچ قرآن توں افضل۔ تے ہݨ سارے شیعہ سنی میکوں ݙسائے۔ آکھاں لفظ؟ آکھاں؟ میکائیل کریندا کیا پیا؟ نماز پیا پڑھدا نا، اللہ آہدے نماز چھوڑ، علی کوں لولی ݙے۔ او جنہیں دی لولی نال نماز نہیں ٹکراندی، نمک حرام آ، تے حسین دی مجلس نال نماز کوں ودا لڑیندے۔ بھلے بھئی اے ڳالھ بابا، جنہیں دی لولی فرشتیں دی نماز توں افضل ہے۔ ہیں؟ حسین دی مجلس نال تیݙی نماز ٹکراسی؟ عقل کنوں ڳالھ گھن۔ چار فرشتے میاں ریاض آپس وچ بحث پئے کردن، اپݨی اپݨی فضیلت دی دلیل پئے ݙیندن۔ ݙو دی سݨا ڳیاں، باقی کتی رہے؟ ادھار یا ہݨے؟ ہاں، شادباش۔ عزرائیل اٹھے۔ آہدے میں اے آہداں جو تساں ݙوہیں اپݨی فضیلت دا دعویٰ واپس گھن گھنو تاں چنڳی ڳالھ نہیں؟ ہیں؟ انہاں کہا بھائی ایں نہ، پڑ اے، میدان ہے، نکل۔ آہدے واللہ الذی لا الہ الا ہو، انی لا اقبض ارواح اہل العالم ولم اقبضها الا بحکم امیر المومنین۔ آہدے جݙاں دا اللہ میکوں قبض روح دا منصب ݙتے، چیونٹی کنوں ہاتھی تئیں، جن کنوں بشر تئیں، او تئیں میں کہیں دی روح قبض کریندا ہی نہیں، جے تئیں علی آ کے میکوں حکم نہ ݙیوے۔ کتھائیں ڳئے ہو؟ جے تائیں علی امر نہ کرے، حکم نہ ݙیوے، میں روح قبض نہیں کریندا۔ میکائیل کوں آہدے، ہک دفعہ علی کوں لولی ݙے کے پھنڈیا نہیں ماندا۔ میں ݙینہہ اچ کروڑاں واری علی دی زیارت ہی کریندا، علی کنوں حکم ہی سݨدا۔ اللہ۔ ہیں؟ کیڑھا بچ ڳئے؟ اسرافیل۔ اے اٹھے۔ آہدے ݙیواں میں اپݨی دلیل؟ آہدے آ میدان ہے، نکل، دلیل ݙے۔ آہدے کنت اصلی فی السماء السابعۃ، جاء النداء من عند اللہ عز وجل، قد خطب ولینا امیر المومنین خطبۃ فصیحۃ بلیغۃ لم یخطب مثلہا احد من خلقہ، وتعجب الملائکۃ من حسن منطقہ، انزل وقبل فم ولینا ووجہہ وکالۃ منا۔ مولا انصاف علی، توں تاں عربی کنوں سمجھ ڳیا نا، تیں واسطے ہائے نکلی آئی۔ انہیں کوں تاں نال رلاوݨے نا میں۔ میݙے ݙیکھیں، اسرافیل آہدے، میں ستویں آسمان تے نماز پیا پڑھدا تے اللہ دی آواز آئی ہے، مصلیٰ چھوڑ۔ چھوڑ ݙتے مالک، زمین تے لہہ۔ کیا کراں؟ اڄ میݙے ولی علی ایسا خطبہ پڑھے۔ میݙی مخلوق اچوں ویسا کہیں اڄ تائیں پڑھیا نہیں۔ فرشتے مصلے چھوڑ کے علی دی فصاحت بلاغت تے تعجب پئے کریندن۔ ہݨ میں ݙیکھساں جو کہیں دا چہرہ کولا تھیندے تے کہیں دا گلاب۔ آہدے ونڄ، علی دے کن اچ آکھیں، اللہ پیا آہدئی، جے اڄ میݙا بدن ہووے ہا، تیݙا منہ چمݨ آپ آواں ہا۔ اگر بدن ہوندا، تیݙا منہ چمݨ میں اللہ آپ آواں ہا۔ میݙا بدن نہیں، اسرافیل توں ونڄ، میݙی نیابت اچ علی دے لب تے رخسار چم کے آکھیں، اللہ پیا چمدئی۔ سمجھ آندی پئی اے ڳالھ دی کوئی نا؟ ہاں۔ سمٹ کے میݙا بیان۔ اسرافیل آہدے، تساں میݙی برابری کریسو؟ میں اللہ دا وکیل ہاں، جیڑھا کم اوں کرݨا ہا، او میں کیتے۔ ہیں؟ ہݨ چارے دلیلاں تساں سݨین۔ کیں کوں ووٹ ݙتے وے؟ اسرافیل کوں؟ ہاں، میں ہی کوں ݙتے۔ ہاں۔ ظاہر ہے، اللہ دی وکالت، اللہ دی نیابت۔ تے اے سارے لکھ گھنو۔ کل ہی میں تہاکوں اشارتاً ݙسیا ہا، تے اڄ وت پیا ݙسینداں۔ تہاݙی سب توں وݙی فضیلت ایہا ہے جو تساں ہی اللہ دے وکیل ہو۔ جیا، ٻیا کوئی مومن کوں سرخاب دا پر نہیں لڳا ہویا، مومن کوں کوئی ہیرے نہیں لڳے ہوئے۔ اللہ ایہو کجھ آہدے فرشتیں کوں، جیڑھا کم میں کرݨا ہا۔ ہیں؟ او اے ودے کریندن۔ حسین دی مجلس کرݨی میں ہائی، مگر میݙا بدن کوئی نہیں۔ میݙی وکالت اچ اے کریندن۔ حسین تے رووݨا میں ہا، مگر میݙی اکھ کوئی نہیں۔ میݙے بدلے اے ودے روندن۔ حسین دا ماتم کرݨا میں ہا، مگر میݙے ہتھ کوئی نہیں۔ ہیں؟ ایہو احسان ہے۔ اللہ اکبر۔ جیڑھی ذات حسین کوں محسن منے۔ او وت عزادار کوں آکھے میݙا محسن ہے۔ اے معمولی بات تاں نہیں بابا۔ ہاں۔ اے جݙاں میں تہاݙے عشرہ پڑھے محرم دا، اے تہاکوں سبق ضرور پڑھائے، تے وت پڑھینداں۔ اے 10 ݙینہہ پورے سال کنوں وکھرے ہوندن۔ ہاں۔ اے فصل گریہ اے، رووݨ دی فصل ہے۔ باقی مجلسیں دی وی بڑی عظمت ہے، مگر اے جیڑھے 10 ݙینہہ ہن، چیونٹی کنوں ہاتھی تائیں، جن کنوں بشر تائیں، ملک کنوں کروبی تائیں، آدم کنوں محمد تائیں، علی کنوں مہدی تائیں، انہاں ݙینہاں اچ کائنات حسین کوں روندی ہے۔ ہیں؟ وجہ درد دی او کیڑھی کہاݨی ہے جیڑھی کنوں عزادار واقف نہیں؟ 1400 سال کنوں پڑھیندیاں پئن۔ اوہے چند ڳݨیاں چݨیاں کہاݨیاں جیڑھیاں نت دہرا کے یاد ݙیویندن۔ میں یاد ݙیوینداں تے ہنجوں دی خیرات آپ چا منگی۔ کیوں روندی پئی ہے کائنات حسین کوں؟ عالم ذر اول اچ۔ ذر ݙو ہن، ذر ثانی، ذر اول۔ عالم ازل ذر اول ہے۔ اوہی موقع دا حسین دا احسان ہے کائنات تے۔ ہاں۔ ہک ادھا حوالہ تاں ہݨ ہی جے گھنݨا ہووی تاں مجلس دے بعد ݙکھا سڳداں۔ تے کجھ کتاباں نال ہن۔ مہلت ݙیویں تاں کافی۔ جݙاں اللہ روحاں کنوں وعدے گھدے، اوں موقع دی ڳالھ یاد ݙیویندا پیاں۔ سارے کنوں اقرار ربوبیت گھن گھدا، نبوت ولایت دا اعلان کر چھوڑیا، تے وت ہکل آئی، من یشتری منی عصاة خلقی، ہے کوئی جیڑھا میں کنوں میݙی گناہگار مخلوق خرید کرے، تاکہ او جہنم نہ جاوے۔ پالنے والے کیویں؟ آواز قدرت ہے، او عرش ݙسدا پئے؟ ہاں مالک۔ لیکن اے آواز عوام کیتے نہ ہئی، اے حجتاں کیتے ہئی، انبیاء کیتے، ائمہ کیتے، معصوماں کیتے۔ اللہ دے عرش دے تلے میں ہک نوری منبر رکھے، اوندے اتے ݙیکھو ہک جگمگ جگمگ کریندا ہویا تاج ہے۔ اے نور اچوں بݨائم تے ایندا ناں رکھیم تاج شفاعت۔ جیندے سر تے ہوسی، او کائنات دی شفاعت کرسی۔ سارے نبیاں دے، تیݙا رسول اپݨی جا تے کھڑا رہے، باقی نبیاں دے بلا تشبیہ ہتھ ودھن۔ آواز قدرت ہے، علی رسلکم، رک جاؤ۔ اے نبوت نہیں جو مفت ملے، اے رسالت نہیں جو بے قیمت ݙیواں۔ اے تاج شفاعت ہے، ایندا مل ہے۔ پالنے والے کیا مل ہے؟ اللہ دے نبی قطار بݨاؤ، ہک ہک نبی ونڄے، نال رجسٹر پئے، ہر صفحے تے ہک شرط ہے، جیڑھا آخری صفحے تے دستخط کر ݙیوے، تاج اوندا۔ آدم ڳئے، پہلا صفحہ ݙٹھس، جسم کمبیا، آہدے میݙا کم نہیں۔ ݙوجھے صفحے تے نوح، پچھاں ہٹدے آئن۔ حضرت ایوب کجھ دیر کھڑے، لیکن ہک صفحہ ایسا ہے، ایوب دا جسم کمبݨ لڳ ڳئے، رو کے آہدے پالنے والا ٻہوں مہانگا تاج ہے۔ ہاں، جیڑھے روݨا ہے بس ہک منٹ ساتھ ݙیو میݙا۔ پالنے والے، بڑا مہانگا تاج ہے، میں نہیں پا سڳدا۔ تیݙا میݙا رسول عرش دی چھاں تلے کھڑے، بلا تشبیہ، بلا تشبیہ، ہوٹھ کٹیندا کھڑے، کہیں سوچ اچ ہے۔ پردہ نور ہٹے، ہک کم سن اڳاں ودھے۔ اوں بلا تشبیہ ہتھ پکڑے تیݙے رسول دا، اڳے جھک پا کے آہدے، نانا، اے تاج تیݙے سر تے نہیں ٹھاندا۔ اللہ اکبر۔ العظمت للہ۔ ہیں؟ نانا، میں عالم تصور ہی ݙٹھے، جیویں تیکوں سوہݨا لڳسی۔ ایویں کہیں نبی کوں نہ لڳے ہا۔ توں پا۔ رسول جھکے۔ کم سن روح دا متھا چم کے آہدے، حسین، تیݙے نانے اچ امتحان ݙیوݨ دا حوصلہ تاں ہے، لیکن ایں امتحان کیتے جیڑھے سامان دی ضرورت ہے، او سامان تیݙے نانے کول کوئی نہیں۔ شیخ وینا لو، مولا تیکوں ٻئے غم اچ کݙاہیں نہ رواوے۔ ایویں بے نیازی نال حسین ودھے۔ منبر نور توں تاج شفاعت چائس۔ بلا تشبیہ ایویں اٹھی کے نانے دے سر تے رکھ کے آہدے، نظر نہ لڳی، توں تاج ہنڈھا، اللہ ڄاݨے، شرطاں ڄاݨن تے حسین ڄاݨے۔ آکھ اپݨے اللہ کوں شرطاں مناوے۔ اللہ اکبر، اللہ اکبر، العظمت للہ، العظمت للہ۔ ہاں، میں تہاکوں چھڑا دعا ہی ݙے سڳداں۔ صلہ تہاݙا شام والی مخدومہ کول موجود ہے تے اوندی ہر عزادار تے دید ہے۔ آواز قدرت آئی ہے، حسین، ایݙی بے نیازی چنڳی نہیں۔ بے نیاز ہکو میں ٹھیک ہاں۔ رجسٹر پڑھ ڳن۔ لفظ سݨسیں۔